إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والشرك واليهود والنصارى يا ذا الجلال والإكرام اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين ابتداء سندر تمام قسم حمد و ثنا بزرگی و برتری رب کائنات سن خطر سزاوار درود و سلام ایسن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پیٹ یمو یت امت استا می دین اسلام واتنو حمد و ثنا درود و سلام پت تمام انبیاء کرامن اندر چو امام سگو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انبیاء کرامن تی آئی کی چیز عطا کرن مگر یس زبان مبارک پیغمبر کریم سنز علیہ الصلوۃ والسلام تم سنز زبان اس انتہائی جامع تہندن کلامن اندر اس اعجاز تہند کلام اس مختصر آسان مگر یل انسان تم کس مانس پر انسانانوس تمن کم الفاظن تیوس انتہائی زیاد مانا آسان اور تمنی کلامن اندر چکی چیز یم کلام بلیغ تی یم کلام فصیح البیان تیش رسول اللہ صلی اللہ علیہ وسلم متعلق شو آمد کہ تم اس کلام کران مختصر اختصار کرن سوچ سوچ تہند کلام انتہائی آسان تہ آسان مگر یل انسان تہندن کلامن سنان اس انسان اس تت معیارس تام واتنی کہ بہ کیا کر امہ کلام مکمل مانا اخذ جوامع الکلم
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کفار قریشن اندر کوت آئے کفار اندر کوت ہو کر ملاقات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ملاقات کرن بروٹ اس حالت اخ مگر یتھے تم زبان مبارکہ اندر کلام بوزان اس تم اس اندر نیران پنن پان بدلائیت یو اس کلام مزن اعجاز صحابہ کرام اندر دیو نظر رضوان اللہ علیہ اجمعین یلی صحابہ کرام اس پیغمبر کریم سند واز بوزان علیہ الصلوۃ والسلام تم اس پنن کل جھکاوان جھکائی تم ساتن تم تہن کلام بوزان اس تاکہ اس جھکت ودن چی یتن آواز گسا یم اس اثر دار کلام یم اس مؤثر فرمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس رکو ہنا تھوڑا کرو اس وقف اس وچو اس وات وات ات مقام است درجس کوتا نرم طبیعت کوتا نرم کلام کوتا نرم مزاج اس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمنی فصیح و بلی کلامن اندر چا اخ کلام محمد عربی صلی اللہ علیہ وسلم سو کلام کر بیان حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ کہ فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سنن ترمذی ابواب الزہد اندر لیکھان تبن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو من حسن اسلام المرء ترکه ما لا یعنی میں خطب عنوان چاز یہ حدیث من حسن اسلام المرء ترکه ما لا یعنی اکس انسان سند اسلام اصل آسن خاطر چ یتوی کافی کہ سو آسن فضول کامن مز وسان سو آسن غلط کامن مز وسان سو آسن فضول کامن مزن مشغول روزان امام ابو داود رحمہ اللہ تعالیٰ چلے خان دبن مکرے کوشش ببنا مسند حدیثن از کتاب سور حدیث یتی میں وچ میں سور ساس حدیث کرمی جمع سور ساس حدیث جمع کرمی امام ابو داود رحمہ اللہ تعالیٰ دبن امن سور ساسن احادیثن مزائی میں سور حدیث میں وچ پنی جائے کور میں موازن یمن چورن ساسن حدیثن اندر یہ چھو تی چھو یمن چورن حدیثن مزن ذکر کرمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تیمن چورن حدیثن مزن چھو اک حدیث فرموک من حسن اسلام المرء ترکہ ما لا یعنی اکس انسان سنی اسلام آسن خطر چھو تیم سن رسر آسن خطر چھو یتوی کافی سو آسن فضول کامن مزوسار دویم حدیث یز بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح بخاری کتاب الرقاق فرموک من کان یؤمن باللہ والیوم الاخر یمیس ایمان ایس اللہ تعالیٰ سبیت یمیس ایمان ایس قیامت کیز دہا سبیت فلیقل خیرا اولی اسمد سو اسن صحیح قاس کران نا تسن بیان خاموش بیاک حدیث دریم حدیث امام ابو داود دیکھان رحمہ اللہ تعالی تمام دنی آداب چی من چورن حدیث نمازن جمع گوار کرن خطر چی مسلمان ضرورت سگو سو صحابی آخ آیاو شخص آخ آیاو در خدمت محمد عربی علیہ السلام عرض کرے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کرت کنی عملی ہز وسیعت یس میں جنت استام واتنائی یس میں جنت اسم از داخل کرنائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموئے میں ساتن لا تغذب شرارت ازن کران گئی ترہ حدیث سورم حدیث کر بیان صحیح بخاری کتاب الایمان فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک من لا یؤمن احدکم حتی یحب لأخیه ما یحب لنفسه تیت اس کالا سن تو ہی مزن ایمان وال کہن یہ تیس کالا سن تو ہی پنی بیسن خطر تی پسند اشو کران یہ پنی خطر پسند اشو کران
چور حدیث گزر امام ابو داؤد رحمہ اللہ فرموک تمام آداب چھ یمن چور حدیثن مزن جمع چور حدیث چھ دون سطرن چور حدیث چھ دون سطرن مز مگر یتھے چھن شرح کرو یمن چور حدیثن تیل چھن زلائن ضرورت کی زریت چھن ضرورت کی زگنٹ چھن ضرورت کی بچھس دپن زوری تہ چھ کم یوس بلاغت یوس فصیح البیان یت کائنات اس امام سوزمد رب کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم تے لکڑ لکڑ طالب علم آسن یہند خطر چھو ضروری کہ یم کلام کرو زبانی یاد یم حدیث کرو زبانی یاد یوس یہ حدیث چھو یہ چھو اربعین نووی اس اندر تے اگر اخ طالب علم یہ حدیث زبانی یاد کرے امس زندگی بدلائے رب کائنات من حسن اسلام المرء ترکه ما لا یعنی بلکہ اگر اس پنن منہج یہ بناؤ اگر زندگی ہن دستور یہ بناؤ سون اسلام تکر بہتر حضرت اللہ جل شانہ جل ذکرہ یمس مسلمانس پنہ جائے خیال آس کہ مگس وقتس کرن برکت رب کائنات یمس انسانس خیال آس کہ مگس پنہ رشتہ دارن ستن علاقات یم گس میں بہتر گس یمس انسانس خیال آس کہ مگس اختلافات و نظافات و نش دور تھا ون رب ذل جلال یمس انسانس خیال آس کہ مے گوس نہ غلط کامن مزن تراون رب کائنات تمس مسلمانس پز نہ پنن پان مشغول کرن تمن کامن اندر کہ یمن مزن نہ کہن فائدہ یمن اندر نہ کام فائدہ تم چاہے محرمات اس تم چاہے مشتبہات اس تم چاہے فضول من المباحات اسن مسلمانس پز نہ فضول کامن مزن بس وکنا چ ساری وادی اسن چ کشیر یا چ اللہ تعالی پٹھو سفید صادر تر کیج کر مسلمان پنن وقت یمن چیزن مزن زایا یہ چ اللہ تعالی سز دین یہ چ اللہ تعالی سز رحمت یہ چ موسم تغیر یہ چ پانے کرن ذات ذل جلال حضرت اللہ جل شان اس کیج کرو تم کام یمن کام مزن کہن فائدہ اس اگر اس مسلمان پنن اسلام چھ بہتر بناو اگر اس انسان پنن ایمان چھ مضبوط بناون تیل چھ اکس انسان ضرورت کی سو اس فضول کام مزن پنن پان تراوان اللہ تعالی دین اس عمل کرنک توفیق وہ یل انسان ون کنی غلط چیز اس مزن وسان چھ تیل چھو عقائد اخ شریعت اس مز انگلش مزن تہ چھ گسان استعمال عربی اس اندر چھ ات مزن اخ کوٹیشن یوان لیکھنو سو گو الجزاء الجزاء من جنس العمل کشر پر چھ دپان یوت واوخ تیتھی لو ایز یو سو سوشل یوری یت دنیا اس مز کرخ تم کوئی بدلا اسی قیامت پہ رب فرماون ما يلفظ من قول الا لديه رقيب عتيد سکر زیو پن استعمال چانی زئی سٹن ہکی دون خاندان واٹ لگت چانی زئی سٹن ہکی دون خاندان جدائی گس چانی زئی سٹن ہک امت اس اصلاح کرت رب کائنات چانی زئی سٹن ہکی بگاڑ ترت امت اس رب کائنات اور یہ تے زئی پڑن چھ دار مدار الجزاء من جنس العمل یوت واق تیتھی لونخ ساسک فضول کامی کران تیتھی لونخ سکر رز کامی تیتھی دی جزا تے حضرت اللہ جل شانہ جل ذکر اوئی کر بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک اذا احسن احدکم اسلام یل تاہی مزن کا انسان پنن اسلام بنائی بہتر یل تاہی مزن کا انسان پنن اسلام بنائی رت نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم فرموخ فکل حسنة یعملها تکتب بعشر امثالها اسلام بہتر بناون پت یستکان شخص اسمزن اک عمل کرے دہ گناہ دیا سواب رب کائنات
دہ ثواب دیس اکس عمل رب کائنات اور یہی بڑائی ستن ہتن نیکن پیٹن رب ذوالجلال اس پنن اسلام بنائے بہتر سانیو عزیزو سانیو شفیقو بزرگو دوستو اس مسلمانن چھ ضرورت اس بناو پنن پان ون بہتر پنن اسلام بناو رت فضول کامن مز آسون پیوان غلط کامن مز آسون پیوان تکیاز بیان کر پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام فرموخ من حسن اسلام المرء ترکه ما لا یعنی اتے پڑن فرمو نبی اکرم علیہ الصلوۃ والسلام فرموخ ما من قوم یعمل بالمعاصی یہ تو چھ انسان ضرورت یل انسان پنس پانس پڑن احتساب ون کر کہ بہ بنا اسلام رود سو گس نہ فضول کامن مز پین کی ون چھ خطیب یہ چھ امت از دیوان دعوت یہ چھ لوکن دیوان دعوت کہ غلط کامن مز ازیو نو پیوان فضول کامن مز ازیو نو پیوان تہ چھ خبر اور کیا چھ جواب یوان چھ کیا چھ یس چھ کیا میانی قبر چھ یواس یس یہ خطیب آسان چھ یس یہ امت عالم آسان چھ یہ چھ قومک ذمہ دار رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ یلی کن قومس مزن معاصی بڑن آنس بوچن کان غلط کام کرا فضول کام کرا میں چھو ضروری حق فرض امر بالمعروف نہیں ان منکر کر میں چھو امر بالمعروف اس کام ہن میں چھو نیکن حکم کر میں چھو برائیو نیچ رکاون مگر یہ چھو میں اور دیوان جواب چشیا میں نی قبر وس یہ چھو غلط جواب یہ چھو صحیح جواب ہاں صحیح چھو میں پاس نے بے سید اس معاملہ اس مزان دخل اندازی کرنی کے مگر تا چیز اس مز یا چیز اس مزان امیس پانن گریلو چیز آئیس مثلا یا چھو کام مکان بنائی چھو آسان یہ چھو ات مکان اس ڈیزائن کڑا چھو مکان اس خوبصورت شکل مز بناوا میں نی خطر چھو ضروری بوان امیس سکیا چکی کران سکیا چکی کران یہ چھو میں نی خطر لاحق کی یہ چھو میں نی خطر لازم کی یل بہ کان چیز وچن ون سو غلط کران تم ساتن چھ اکس عالمس خطیبس بلکہ پرت اکس فردس حق کہ سو آس امس غلط چیزو نش رکاوا نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم فرموخ ما من قوم یعمل بالم فیہم بالمعاصی ثم یقدرون علی ان یغیر تبا یل تہ کان شخص کن قومس مز کن جائے غلط چیز وچان آس پتہ آس تمس طاقت سہ ہک سہ غلط چیز رکیت ثم لا یغیرو پتہ آسن نہ تم رکاوان تہن زبان آس نہ وتان کی تہند اتھ آس نہ وتان کی نہ آسک دلس مز بغض نفرت تم تہ آسن یہ دپان امس پنن قبر مے چھ پنن قبر امس پنن قوم مے چھ پنن قوم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یت قومس مزن یس حالت آس امام ابو داود فرماون الا ان یوشک ان یعمهم اللہ منہم بی اقاب کہ قریب چھتات قومس ان اللہ تعالی سزا اقاب سختی تے مصیبت یت قومس غلط رکاون اس طاقت آس مگر آسن رکاون یمس فردس غلط رکاون اس طاقت آس مگر تم سے زبان آس نواتان کی توائی کور بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ من حسن اسلام المرء ترکه ما لا یعنی وائم وچو اس یم چور حدیث میں ذکر کر یم نی بڑن جو سانی دینک مدار تو سانی آدابن مدار اس کیا چھ از کر دبن اللہ شیا التي لا تعنی المسلم تم چیز یم نے کس مسلمان اس پازان کرن تم چیز یم نے کس مسلمان اس پازان کرن تمن چیزن مزن چھ محرمات تمن چیزن مزن چھ مشتبہات تمن چیزن مزن چھ مکروہات بکیاج کر پن پان مشغول غلط کامن بدکاری چھ حرام شراب چون چھ حرام کنن چھ حرام واتناون چھ حرام غلط نظر وچھنے چھ حرام باقی یہ مصورات یہ آج کل چلان چھ یہ چھ سوری حرام بکیاج کر پن وقت آت مزن زائے یم چھ پانچ لفظ نبی اکرم فرمومت علیہ الصلوۃ والسلام من حسن اسلام المرء ترکه ما لا یعنی بغیر فائدہ یس قوم آس سوزن کرا بدکری مزن کس فائدہ چھ مے شراب چنس مز کس فائدہ چھ مے غلط نظر تلنس مزن کس فائدہ چھ مے چور کرنس مز کس فائدہ چھ مے تکیاز یم چھ تمے کام یمن مزن کہن فائدہ چھ اتے پڑن چھ اس وچھان یہ چھ اللہ لعن
کھیل تماش زندگی آج کل چاہے زیادہ پہم شین پیو اللہ تعالیٰ سے رحمت اور بعض قومن چو اللہ تعالیٰ یہ رحمت بنائیت سوزان اور بعض قومن چو اللہ تعالیٰ یہ عقاب بنائیت سوزان میں ان اتانی یت قوم اسمدن معاسی منکرات زیادہ بڑھن پتہ ہے تو رکاون وہ کہنی گسان کھڑا تت قوم چو اللہ تعالیٰ عقاب یانا یترو اللہ تعالیٰ شین وان کیا گسوت شین اسمدن کر قرار اس مسلمان اس گھر کرن کے نقصان گسے نواد تو ایسو سوشل میڈیا ترو وشمت یہ مشینن پوئی وار یا پتر مکان پہی اگر کنس روزن خطر جائے اس یا جائے مزن تیمیس اللہ تعالیٰ سکون جدو متوس نیونس ربن وہ کن اس ایسو شاڑ اس مزروزا تیمیس ایسو رہن خطر جائے روزن خطر نہ جائے اتانے زپور بنائیت زپور گرے رب کائناتن شنس اشو اللہ تعالیٰ قدیر مگر یمون سن عزیز نوجوان اس یمن پڑن قوم ملت تو کنے سار آسان چھو یم کمن کامن مزن لئی یم کمن کامن مزن لئی یت پیو رات چین یت لیک اوت پڑن سن عزیز نوجوان پنن کام سکر نیت مزن کا فائدہ چھو یت لیک چین اس پتل بناوی ہم ہی ہے اسی چتم یم دپان پتل گسن نگارن مزتا ان کے وہی تو ہم بنا رہے ہیں اسے بار بار چوانن تو جانورن شکل مت اس تو بناون مگر کری گری یم کر گر آسن تمن چو ضروری ہاؤن اڑے اس پتل بناوان اڑے اس ہاپج بناوان اڑے اس گور بناوان تمن نفرن کن ترزیا نظر یمن مکانی جو دارت رب کائنات مگر کیا مسلمان چھو وکنس یمن چیزن مزن چنمی تس سے مز گسان تکیج بلی کلام چھو بیان کلمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ اگر چاہ اسلام چھو بہتر بناون بغیر فائدہ جن کہیں کام کرا سو کام جن کران کی یت مزن چکا فائدہ چھو شن مہنیو مناون اس مزن کس فائدہ چھو اور ستم بالائی ستم چھو یہ یہ چھ سن عزیز نوجوان درامت یمو شن سچن لکھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو لکھ شین سکھ یہ محبت کی دلیل ہے یہ چھ محبت اچ دلیل یہ چھ استہزا سو سکھ شن سچن لکھن لا الہ الا اللہ پھر اپنے اپنے لات سے آپ اس کو گراتے تھے پتو سکھ پنے لات سچن دیوان دیر یہ چھ کلم کاری یوان پچھ پینٹ تے کرانے سے مگر مول موج تے شن یہ تیار ون خطر گسان ہے یہ چھ حرام ہے یہ کسو فن چیچے یت فنس منع کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تات فنس پر کت گز فکر کر بکت گز فکر کر انتے من فنونن مگر مسلمان دراؤ توچ اچھا آز کل گوچان چھو تو ہی آز کل چھو سوشل میڈیاز پڑھن میں باسن پور کشیر چھو یت اس ذراب اس مزن مبتلا کہ آز چھو نوجوان ہٹا کٹا چھو آسان مگر ہارٹ اٹیک چھو گسن اچانک سائر نے چھو ذہن مزن یو اس ذراب آز چھو ڈاکٹر نے بیان بیتی آسان اس بوزان ڈاکٹر نے بیان بوزان کہ ہارٹ اٹیک کیا چھو گسن زیاد یہ ہارٹ اٹیک کیا چھو گسن زیاد یہ تھی کچھ ہارٹ اٹیک گسان چھو پچھے سر یہ موبائل تلان پچھے اس لکھان آر آئی پی مجھے آج ہی صبح میں اس آج پنن رفیق کرا صبح ہی فون تو بھر میں آج سو علمیہ گسان پنن مسلمان بائن بڑھ من مسکیز دو بھن ام موجوب کہ یہ لے ربن فرمایا یہ لے کچھ مصیبت بائج الذين اذا اصابتهم مصيبه يلكس مصيبه چھنا واتا کام مران مسلمان سن دستور گچھا سن سو گچھا تم سات وان ان لله و ان الیہ راجعون مگر ہم تو آج دیکھ رہے آر آئی پی بھائی یہ کیا ہے ریسٹ ان پیس لیکن وہ بنیمائز ریسٹ ان پیس لیکن وہ چھ مشرک ریسٹین پیس لکھن وال چھو بھر نظر تولن وال آپ کے آر آئی پی سے لکھنے سے ہوگا کیا کیا گز چانی آر آئی پی لکھنے سے یو اس یہودین امساتن کا مران اس تمچی لکھا ونٹی آر آئی پی اگر آپ لوگ تحقیق کرو گے اگر تو تحقیق کری تمچی ونٹی لکھا آر آئی پی
مگر اس چھ مسلمان ہن دستور تے کلچر اسلامک دستور تے کلچر چھ اس دو کھو دا پاتراوا بس کیا چن تم ساتن پرا انا للہ و انا الی راجو اس چھ تمنی کامن مزن مبتلا وکنس گمت یمن کامن مزن کہن فائدہ سفر بغیر فائدہ کیا ضرورت چھ مسلمانس کرنس مسلمانس کیا ضرورت چھ بغیر فائدہ سفر کرنس اگر مسلمان پنس گھرس مزن قرار کر گھرس مزن چھ سکون اسے چھ بار بار آسان دیوان آواز کی فتنک ماحول چھ گرم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یل فتنہ زیادہ گسن یل فتنہ چلان تم ساتن پے گس مسلمانس گھرس مز کرن قرار فل یلزم بیت تمس پے پنن گھر رٹن لازم سو گس گھر نبر نیرن مگر بغیر فائدہ سفر کرن تہ چھ یت حدیث اس مزن داخل یس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من حسن اسلام المرء ترکه ما لا یعنی اتے پٹن کور بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واری احادیث تم یمزن انتہائی زیادہ بلیغ تو فصیح انسان اگر چھ پرن باز اوقات مزن مجلات اخبار بنیو ادی اخبار یتس کالس ناک انسان پران چھ اصل عادت پڑھنا چاہیے میں منع نہیں کر رہا ہوں پڑھن گس اخبار مگر دقت سان چھ سو اخبار پڑھن تت پٹ زن چھ سوری دین ات اخبار تم مجلات چھ اس پران یمن مزن نہ کان فائدہ چھ افسانہ نگاری نثر نگاری عشق بازی یہ مجلات چھ زیادہ پہم پران یہ چھ مالا فائدہ تفی ام چھ تمہ مجلات یمن مزن نہ کان فائدہ چھ یہ چھ یت حدیث مزن داخل اکس انسان سن اسلام اصل آس خطر چھ یتی کافی سو آس نہ فضول کامن مزن وسان سو آس تم کام کرن یمن مزن نہ کان فائدہ آس فلسفی آز کل چھ بیاکھ طبقہ گومت کھڑا تم چھ پنس دپن دا تم چھ پنس پانس ونان کیس گئے فلسفی شیخ الاسلام علامہ ابن تیمیہ رحمہ اللہ تعالی چھ لیکھان سو چھ لیکھان کہ ہوا علم اسی فلسفی کلام چھو ہوا علم لا یستفید منہ الذکی یس عقل مند آس یس ذہین آس یس دانا آس یس سمجھدار آس تمہیں چھ فلسف کہیں فائدہ دیوا اگر فلسف پرن سویت اگر فلسف پرن سدن تمس بیاکھ مرجو قرار دن بیاکھ تمس کمزور قرار دن یا یم زن اہل الباطل تمن پہ اس حجت قائم کرن مے باسن سان خطر چھ کافی قرآن تو بے سن اگر قرآن و سنت تو مطالعہ کرک اگر چہ اہل باطل پڑھن پن حجت قائم اسی کرن یہ کافی انشاءاللہ مگر شیخ الاسلام علامہ ابن تیمیہ فرماون کہ فلسفہ پڑھنے سے یہ علم الکلام وغیرہ امو سے اکس ذہین طالب علم سے فائدہ واتان کی قرآن و سنت چھ سانہ خطر کافی اس روزو ات پڑھن انشاءاللہ رب کر مسلمانن کامیاب و کامران تمن کامن مز گس پن پان مشغول کرن کہ یمن مزن نہ فائدہ آس بیس چھ ات حدیث مزن بیاکھ چیز یوان سو گو السؤال ما لا فائدہ فی تم سوال تہ پرسن یمن مزن نہ کہیں فائدہ آس یمن مزن کا فائدہ ہے مثلا سوال چھ اس پرسان کہ یہ زن اصحاب کہف سورہ کہف چھ جمعہ دا کران مطالعہ سورہ کہف چھ جمعہ دا تلاوت تہ کران اچھ سورہ کہف مزن پران کہ کہفن یم زن اصحاب کہف اس تمن سدن اس ہون سوال پرسن وول چھ سوال کران تمس ہون اس کیا اس ناو بھئی یہ کون سا سوال اڑ چھ سوال کران تم یمن کا فائدہ چھ مثلا نو علیہ السلام نے بنو ناو تات نائی کتا کیل اس تم ٹھیک مت بھئی یہ کون سا سوال یہ چھ یت حدیث مزن داخل کہ مسلمان اس پنن پان کرا مشغول تمن کامن مز یمن کامن مزن کا فائدہ من حسن اسلام المرء ترکه ما لا یعنی اتے پرن چھ فضول الکلام کلام گست مسلمان فضول کرن کے مسلمان گست فضول کت کرن کی تکیاز اللہ تعالی چھ فرماون ما یلفظ من قول الا لديه رقیب عتید یت چانی زے مزن کت نیران چھ نگہبان یم چھ ام خطر اللہ تعالی مقرر کرمی تم سو تحریر کرا اور قیامت کی دو چھ اکس انسان اس فی کن کت دین جواب یت انسان و متاس تتھی لونی قیامت کی دو فصل نیو رت بیول تے نیو رت
یت بیلس تو فصل دی رب کائنات غلط بیول انجون غلط بیول وای جون تتاسو پگا خسران تتاسو پگا تو پن جائی ندامت گم شکار تم فضول کا تو جون کران یمن مزن کہن فائدہ یہ اکثر وکن سان جوان پڑن لفظ اخ یزن انتہائی جاد اسلام تحذیر کر منع کر سو لفظ اللعنه اللعنه الطرد من رحمت الله مگر مسلمان چن تو ٹسے مز گسان مول نچو سوانان نچو مان سوانان لعنه تو لفظ کور ما جوانان موج کور وانان لعنه تو لفظ لعنت کس لفظ کسا تاکید کسا تحذیر کر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان شیستاو فضول قطن مز گیس مسلمان پیون کی اللہ تعالی دین اس صحیح قطن پر عمل کرن توفیق اتے پیٹن چھو کیا سن لوکن پر تعجب کرن کیا علماء دبن اسا چھو کیا سن لوکن پر انتہی تعجب گسان یمن نکا احساس چھو گسان کہ پگہ چھ کہاں دو ین وول یم دو اس پگہ جواب چھ دیو احساس یہ چھ بوڑ چیز اگر اکس انسان اس احساس گو یہ چھ کامیاب اگر بغیر احساس ہو اس یہ چھن کامیاب اس یوم المعاد چھو یوم القیامہ چھو دار السلامہ چھو دار القرار چھو دار القیامہ چھو کون چھا احساس میں چھو ربز بتکن کھڑا گا سو تعجب چھو تمن لوکن یمن نہ احساس آس اور تمہیں لوک یمن نہ احساس آس تمہیں چھ فضول کامن مزن وسا تکیازی اکھ شاعر چھو لیکان اکھ شاعر اکھ سوچ عربی اسندر فرماون اغتنم رکعتین فی ظلمت اللیل گنیمت زان رات سنس انگٹس مزن ذرا کس بر گنیمت زونی تو ذرا کس رات سنس انگٹس مزن پرنے اذا کنت فارغن مستریحا یل چھ فرصت اس یل چھ فارغ اس گنیمت زن چھ پر نماز ذرا کس انی گٹ رس مس اشار چھ لکھن و اذا حممت بالخوض فی الباطل یل چھ پن جائی گمان گس یل چھ پن جائی خوف گسی رس نس ان گٹ اس مزن چھ سو باطل اس مز حرام کامن مزن پیوان فجعل مکانه تسبیحا تم جائے جے اللہ تعالی سے تسبیح تحلیل کرن بیان تکیازی یوم المعاد چھو ینوول دار القرار چھو ینوول دار السلامہ چھو ینوول تیت پرچی رب کائنات چھے چھے میں یہ چیز چھے میں کروت کیا چھے بعض اس شن پتل بناوان بعض اس حب جی بناوان بعض اس انہا للہ و انہا لے راجون یہ سی تصویرات اکھ سلسل چھو رہا یہ گو عام انتہائی زیاد آج چھو یہ تصویرات ان سلسل عام گو بد اگر کیسو علماء گنجائز دیجئیات کیسو علماء دیجئیات ہنا فراغت پہم چلو بھائی یستائی فوٹو ضرورت پہے اسو تلیو تو کہیں پرواز پاسپورٹ چو بنائیو ایڈنٹی کار چو بنائیو راشن کار اچھی فوٹو ضرورت لگاو مگر شین چو ان پینے آسا ان چو ابری خسان سن نوجوان چا آسان درامج تمو چھ آسان شنس مزن فوٹو تلمی مان گیا فوٹو تلن ٹھیک ایم پتن سوشل میڈیا پر اپلوڈ بھائی لائک کوتا این شیئر کوتا گس انا للہ و انا الیہ راجعون بچو مسلمانو یہ کہ تو کریو یت مزن کا فائدہ اس پگا پرسو قیامت کے دور رب کائی چنے شنس مزن فوٹو تلن سے کیا گس اچھاز کھوچان کہ ام سردی سے کر گئی سانی بچے گسن بیمار اڑے اوش پنی بچے ترائے میں چھنس مزن نیبر یہ سوشل میڈیا ہے بھائی آپ لوگوں نے دیکھا ہوگا تم اوش پنی بچے ترائے میں نیبر پگا اگر زکام گو اللہ تعالی بچین یس وباونی ختم گو نا یس وباونی ختم گو نا تم وبھوک تھا خیال پتا سب پکا مولی صاحب دعا کر مولی صاحب پان کمزور یہ کب پر کری سے دعا مگر نا سوشل میڈیا کیمرہ گا چھے ضروری کیچ کر میں حضرت زیاد ام سیتن کی میون بچوز فلن سا چینس مدن گنا
رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو سب بہترین کتھ فرمو فرموک من حسن اسلام المرء ترکه ما لا یعنی مسلمان گسن لا فید قامن مزن بگر کن فید قامن مزن گسن مسلمان پن پان تراؤن کے اللہ تعالی دین اس عمل کرن توفیق اور اڑو انسانو چو دین سمجھ من دیتی ہوتن کہ مساجد رٹو تمن چھ اسلامی ہوئی یس مسجد مزن بیوٹ سو گو اسلام مزن مکمل یم نماز پر سو گو مکمل رمضان چیوان یم روز تھائی تی اسلام مکمل زکات دن کو وقت چیوان زکات دزک بس فقط یتوی یتوی کچ اسلام یتوی کچ اسلام اسلام چ ڈپت یل سو چک چ کافی زیادہ گھر کاش کہ مسلمان یمن کتن پر عمل کرے ہا اللہ تعالی دین اس تمام مسلمان عمل کرن توفیق اور اتے پڑن چ اس کی چیز تم یم زن اکس انسان سن آداب مزن گسن آس لا فائدہ کامن مزن گس مسلمان بی سن ایوب نظر تراون کے بی سن ایوب گس مسلمان نظر تراون کے اوئی چھ باز یم زن سلف صالحین چھ تون شیوا چھ رود مت تم تی یل کنی قومس مزن کا ایوب وچھان اس اگر کان قوم چھ تعجب چھ تس قومس پڑھن یت مزن کہن ایب آس بعض سلف چھ لیکھان دپن اخ قوم چھ سو یت قومس نہ کہن ایب اس مگر تم اس پت باقی لوکن ہند ایب گنزراو آرم پور چھ مسلط یت آرم پور چھن کہن ایب یہ آرم پور آس بی علاق کس فردس متعلق اب ذکر کرا نتیجتا یس فرد آس سو چھانڈ چون اب یہ منظر آمس مگر بیا قوم تمن مزن چھاب تمن مزن چھ ایوب مگر تم چھ پن ایوب چھپاونا سید سید بی سن اب تی چھپاوا نتیجتا یل سو بی سن اب چھپائی ام سن اب تی اچھال نکہیں اللہ تعالیٰ چھ ام سن اب انتی پردہ کرا فضول چیزن منزن چیز بے سنن قائمن مز دخل دیوان بے سنن معاملاتن مز دخل دیوان البتہ یوتی امر بالمعروف نہیں ان منکر کرن ایسے تم ساتن چے کس مسلمان اس واجب یو چے کس انسان اس حق سو ایس تم ساتن امر بالمعروف نہیں ان منکر کران اللہ تعالی دین اس صحیح ون نقط رت ون نقط دین پتا اس عمل کرن توفیق رب کرن تمام مسلمانن کامیاب رب دین تمام مسلمانن دین سمجھن توفیق رب دین مسلمانن یا دین اس پڑن پکن توفیق اوے فائدہ مند کام فائدہ مند کام گئی دین چو رحمت دین یہ اکثر بوزان رحمت کس دین اس اندر اس اخ رحمت یہ یل چا مخلوقات اس تخلیق وچان چک اللہ تعالی اس تخلیق کہ کت پڑن چو اللہ تعالی نیم بنائی مت چاہے سو جمادات نباتات حیوانات یہ بشر اس کت پڑن کر اللہ تعالی نیم سن تخلیق مگر یمس بشر اس آون دین دتن چ اللہ تعالی نیچ رحمت دین یہ بشر گچھا یہ مسلم قومک مسلمان گچھا تیوتا آسن اگر یہ وکینس پنی گرمی ہوند احساس کر پنی گرمی ہوند تھوون خیال کہ میں گس تیر لگن کے امی چو باقین گریب ہوند تھوون خیال اللہ تعالیٰ دین اس عمل کرن توفیق حیوانات میں آئے اوتر پٹھن واریا کین یم زن سوشل میڈیا سے تعلق چھ تھاوان دوبک نس کین کلام ونتو تی کین حروف لکھتو تی آج کل چھ جانور مران زیادہ شین پیو کافی جانورن چن کھین میلان کی اکس مسلمانس گیا یہ بہتر اگر مسلمان آز شینس پڑن چن موقع کی ترپال بچھاو جانورن خطرہ استراوان کی جانورن خطرہ استراوان یہ چھ رحمت دین ام سے بیاک مسلمان ام سے بیاک انسان متاثر گسی چون اخلاق و آداب وچ اگر یوت چا طاقت چھی یوت چا پنی جائے استطاعت چھے تیوت وات جانورن تھی جانورن ہم تیوس خیال تھاون جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہی چھ رحمت یہی چھ دین یہی چھ تقاض یہی چھ اسلام بلکہ انسان اگر فضول کام نمزن ملوث رود تم خطر چھ بہتر کام یہی اگر جانورن سو کنس وائی اس برو کال عادت یہ سن موج بت شہران سہ گی لج مزن تڑہن تلان گوڈ تر ہونس پتہ گیا یہ کلچر سانی کشیر مز عام یہ واجبات مز کی نش مستحبات مز نش ات پر سان اسلاف ہن عمل مگر اگر آج ضرورت پیوان اگر آج ضرورت پیوان ژ ہک تمل بک نبر کڑت ترپالس پہ ترا جانورن جانور مران سردی سے ات کت مزن چھن کہن تہ شک رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یتھ جانور صبح چھ نیران فاقے تم چھ شامس یڈ برت گسا
تم چھ شامت یڈ برت گسان تم کت پڑن چھ کھوان تمن کت پڑن چھ کھانا من حضرت اللہ جل شانہ جل ذکرہ مگر ست کر ہنا محنت یور جانورن تہ وات جانور چھ پرند چرند چھ یمن وات تاکہ اللہ تعالیٰ کرو تہہ پڑھن ترحم اللہ تعالیٰ دین اس مسلمان دین سمجھ توفیق رب کر تہ مسلمان تہ حفاظت رب کر اس تہ حفاظت یہ سو وجہ شینی سو وجہ آز گئی میں کہ منٹ تاخیر خود بس اندر بچس تر معذرت کا اللہ تعالیٰ تھی تو سارے سلامت واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.